أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الوحدة الخامسة عشرة الصيحة الدرس الرابع والثلاثون بعد المئة القراءة reading التدريب الأول first exercise سل بين العبارة والعبارة المناسب join the phrase and the appropriate dialogue. Miss Sarah, you read the phrase, and Yes, Ustad. Miss Sanchez Dedi, you read the dialogue, appropriate dialogue for the phrase. Sarah, start. Okay, sir. I start from here, Ustad. ذهب صالح إلى المستشفى. Yes. Okay. ذهب صالح إلى المستشفى. هو يشعر بألم شديد في أسنانه. Then search it. يد Answer. آم، هل خلف كل perdón No, this is not the answer. هل كاب الطبيب نعم No, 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 this is not. الكلب No, this is not the answer. The answer. So we have to. Do we have to frame a question for this, Ustad? No. بيعلم Listen carefully, everybody. Just the answer Okay. for the first phrase is this one. Limaza zahabta Okay. mustashfa. Read this one, Sanchez. لماذا ذهب إلى المستشفى لقابلة طبيب الأسنان Li لماذا muqabalati. لمقابلة طبيب الأسنان لماذا أشعر بألم شديد في الأسنان Sarah, next. Yes, sir. Next one is Sir Badrun, right? Yes. Okay. بدر يقابل طبيب الأنف والأذن والحنجرة. هو يشعر بألم شديد في أذنه. Sanchez. آه، a ver جيم Okay, read it. إلى أين تذهب؟ أذهب إلى الطبيب الأنف والأذن لماذا أشعر بألم شديد في أذني Sarah. Yes, sir. بدر قلبه سليم وعنده ارتفاع قليل في ضغط والسكري. Sanchez. آه، آم، ألف 5 هل ك- هل قابلت الطبيب؟ نعم القلب سليم والحمد لله هناك ارتفاع قل- قليل في السفت والسكر طلب طبيب من بدر ممارسة الرياضة وتناول الفواكه والخضروات. كيف ذهبت إلى المستشفى بالإسعاف ب- بما نصح لك Nasaha. الطبيب أصح لك Nasahaka. perdón نصحك الطبيب آه، آه، ف-
فسختني نصحني nih- نصحني بتناول الوا- الفواكه الواكه الفواكه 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 وممارسة الري- الرياضة. الرياضة الرياضة. مس مريم. اسم معلم. الوحدة الخامسة عشرة. الوحدة 15. الدرس 34 بعد 100. الدرس 34. بعد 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 100. 100. القراءة والكتابة. القراءة والكتابة. أولا القراءة. أولا القراءة. التدريب الثاني. التدريب الثاني. اقرأ النص ثم أجب بنعم أو بلا. اقرأ نو معلم. اقرأ النص ثم أوكي. أجب بنعم أو بلا. اقرأ. تغيب عمر وأخته فاطمة عن الدراسة هذا الأسبوع. Okay, read from Which here. one معلم? Read from here. Here. Okay. Okay. تغيب عمر وأخته غيب. فاطمة عن تغيب عمر وأخته فاطمة عن الدراسة هذا الأسبوع. عمر شعر بصداع شديد وألم في أسنانه. ذهب إلى طبيب الأسنان صباح يوم السبت. درجة حرارته مرتفعة. فحص الطبيب أسنانه ونصحه بالراحة 5 أيام، ونصحه أيضا بتناول الدواء بعد 5 أيام. ذهب عمر إلى المدرسة. فاطمة شعرت بصداع شديد أيضا، وارتفعت درجة حرارتها. ذهبت مع والدها إلى طبيبة القلب، فحصت قلبها وصدرها وقاست الضغط. قلبها سليم والحمد لله. هناك ارتفاع في الضغط والسكري، وسبب ذلك زيادة الوزن. طلبت منها الطبيبة ترك الملح والسكريات وتناول الخضروات والفواكه، ونصحتها بالراحة 4 أيام. Benches. عمر نعم. شعر. الوحدة الخامسة عشرة.
Repeat. الوقت 15. الدرس 34 بعد 100. الدرس 35 بعد 100. الدرس الرابع والثلاثون. الدرس 34 بعد 100. القراءة والكتابة. القراءة والكتابة. أولا القراءة. أولا القراءة. التدريب الثاني. التدريب الثاني. اقرأ النص ثم أجب بنعم أو بلا. اقرأ ونساء وإن نص رحم نساء ثم أجب بنا وبلا. ثم أجب بنعم أو بلا. تغيب عمر وأخته فاطمة عن الدراسة هذا الأسبوع. شعر عمر والفاطمة تغيد عمر وأخته فاطمة بصداع عن الدراسة هذا الأسبوع. هذا. عمر شعر بصداع شديد. عمر شعر بصداع شديد وألم في أسنانه يوم السبت. وألم في أسنانه يوم السبت. ذهب إلى طبيب الأسنان صباح يوم السبت. ذهب إلى طبيب الأسنان يوم السبت. صباح يوم السبت. صباح يوم السبت. درجة حرارته مرتفعة. درجة حرارة مرتفعة. حرارته حرارته مرتفعة. فحص الطبيب أسنانه ونصحه بالراحة وبتناول الدواء. فحص الطبيب أسنانه نانه ونصحه ونسمه ونصحه ونصحه بالراحة بالراحة 5 أيام وبتناول الدواء. بتناول بعد يوم ذهب عمر إلى المدرسة. بعد يوم ذهب عمر إلى المدرسة. فاطمة شعرت بصداع شديد أيضا. فاطمة شعرت بصداع شديد أيضا. بصداع شديد. بصداع شديد أيضا. وارتفعت درجة حرارتها. وارتفعت درجة حرارتها. ذهبت مع والدها إلى طبيبة القلب. ذهبت مع والدها إلى طبيبة القلب. فحصت قلبها وصدرها
فحصت كلبها وصدرها قاست الضغط. قلبها سليم والحمد لله. وقصت أضاعت كلبها سليم والحمد لله. هناك ارتفاع في السكري. هناك ارتفاع في السكر وسبب ذلك زيادة الوزن. والسبب ذلك زيادة الوزن. طلبت منها الطبيبة ترك السكريات. طلبت منها الطبيبة ترك السكريات وتناول الخضروات والفواكه. وتناولت الخضروات والفواكه ونصحتها بالراحة 4 أيام. ونصحتها بالراحة. براحة 4 أيام. Miss Sarah, tell me the answers. Yes, sir. First one is whether right or wrong, sir. Yes. شعر عمر وفاطمة بصدى. Ustad, فقط this first one is wrong. No, It's it is only No, right, okay. right. Right, okay, شعر okay, عمر فاطمة. Then second one, ذهب عمر إلى الطبيب يوم الأحد. It's wrong. It is يوم السبت. نصح طبيب عمر بالراحة 4 أيام. صحيح. It is not صحيح. It is 5 أيام. 5 okay, أستاذ. Then نصحت الطبيبة فاطمة بالراحة 4 أيام. صحيح. Give me a minute, okay? Okay, sir. Yes, sir. نصحت الطبيبة فاطمة بالراحة 4 أيام. This is correct, أستاذ. Then طلبت الطبيبة من فاطمة ترك الدراسة. صحيح. Wrong. Wrong, sir. This is طلبت الطبيبة من فاطمة. No, it's wrong. Okay, أستاذ. بعد 5 أيام ذهبت فاطمة إلى المدرسة. Now, he rested for 5 أيام. 5 أيام. yes, he It's rested correct. 4 days, so definitely he had gone to school after 5 days. So it's correct, Ustad? Yes. Okay, correct. Then سبب ارتفاع سكري زيادة الوزن. It is wrong. ارتفاع الضغط سبب ذلك زيادة الوزن. صحيح. صحيح. Okay. Then ذهب عمر إلى الطبيب القلبي. This is wrong, sir. مريم. اسمع لي.
اثنان two. ثلاثة. ثلاثة three. two اثنان اثنان. two. three ثلاثة ثلاثة. three. أربعة. أربعة two. أربعة. خمسة. أربعة أربعة. one. خمسة two. خمسة. ثلاثة three. ثلاثة. اثنان. اثنان two one. اثنان. خمسة. two. خمسة. خمسة five four. أربعة four one. أربعة. واحد اثنين ثلاثة one two three. خمسة five خمسة. one two three. واحد اثنان ثلاثة ثلاثة. اثنان. ثلاثة three ثلاثة. one. أربعة. أربعة four. أربعة. أربعة. واحد اثنان ثلاثة. اثنان ثلاثة. اثنان two. اثنان. one two three. واحد اثنان اثنان ثلاثة. Sanchez. نعم. الرجل أم، يأكل بيضة. نحن طبيب. نو نحن أطباء. نحن أطباء. لدينا صخور حمراء. راشدان. رشيدان. هي لديها صخور حمراء. لديها. لديها صخور حمراء. هم لا يطبخون. هم يأكلون. لديه صخور حمراء. لديه. لديه صخور حمراء. لا نحن نكتب. لدينا صخور صفراء. لدينا دراجة صفراء. Miss Sarah. Yes, sir. هل هل هي تقرأ الذي كتابا؟ اوكي دراجات. الأطفال يجرون. سيارات. قلاب. قلم.
هو يشرب. هو يشرب. هي تشرب. هي تشرب. هي طبيبة. هي طبيبة. هو يسبح. هو يسبح. السيارات بيضاء. الطفل يجري. هو طالب. هو طالب. الطفل يشربون. الرجل يجري. الرجل يجري. هو طبيب. هو طبيب. بيضة. بيضة. هي طالبة. هي طالبة. الرجل البنت والرجل. okay, the men are cooking. الرجل الرجال يطبخون. الرجال يطبخون. Miss Mariam. Yes, madam. They are eating apples. هما يأكلون هم آه، يأكلون تفاحا. تفاحا. هم يأكلون تفاحا. طفلان. طفلان. سيارتان سوداوان. السيارتان سوداوان. الكلب كبير. الكلب كبير. الكرة حمراء. The pens القلم خضراء. The adults are not cooking. الرجل ليس. الرجل لا يطبخون. الزهور صغير. الزهور صغيرة. زهور. هي تأكل ولا هي تقرأ. تقرأ. هي تقرأ. هي تسبح. هي تسبح. الكلب صغير. الكلب صغير. الكلب صغير. الكلب سوداء. أسود. كلب أسود. The flowers الزهور كبيرة. الزهور كبيرة. الزهور كبيرة. Benches. نعم. Read this. 6 1 3 5 2 2 4 6 6 1 3 5 2 2 4 6 1 2 3 4 5 6 1 the 2 6 1 3 5 2 1 2 3 1 2 3 4 5 1 2 3 هناك 4 مائدة 5 واحدة. هناك مائدة واحدة. 1 2 3 4 5 3 هناك مائدة واحدة. هناك مائدة واحدة. 2 4 6 2 4 6 1 2 3 4 5 1 2 3 4 5 6 1 3 5 2 3 6 1 3 هناك مائدة واحدة. هناك مائدة 3 is 1 واحدة. table.
اثنان أربعة ستة 2 4 6. هناك مائدة واحدة. There is one table. هناك مائدة واحدة. Miss Sarah. Yes, Ustad. الجواد الجواد يجري. يجري. لا هي لا هي ليست ليس نائمة. نايم. They both have newspaper. هما لديهما صحيفة. okay, the first one. نعم نعم هو هو نائم. نايم. الولد نايم. الولد نائم. هي لديها لديها سمكة. سمكة. لدي زهور حمراء. You are writing أنت تقرأ. No. أنت تكتبين. تكتبين. الكرات خضراء. The first one, Ustad. حمراء. حمراء, sorry. حمراء is red. The women do not have النساء. The women النساء ليس لديهن أرزا. Sixth one. The two cars are white. السيارتان بيضاوان. Fourth. سيارة سيارة واحدة. واحدة. سيارة واحدة. One car. بيضاء واحدة. ماذا يفعل الطبيب؟ ماذا تفعل؟ هي تأكل تفاحة. ماذا تفعل؟ ماذا تفعل؟ ماذا تفعل؟